یک رندے جنگل ءِ بادشاہ شیر گپت گژنا ءُ آئی ءَ گوں روباہ ءَ گوشت، برو منی ورگ ءِ واستا چیزے بیار، اگاں ناں من ترا وراں۔ روباہ دیم پہ ہرا شت ءُ گوشتی، شیر ءِ واہگ انت ترا بادشاہ بکنت، تو بیا گوں من۔ وہدے شیر ءَ ہر دیست، انزاری کت پہ آئی ءَ ءُ گوشی گپتاں۔ ہرا وتی ساہ رکینت، بلے آئی ءِ گوش سستاں۔ ہرا گوں روباہ ءَ گوشت، تو منا ریپینتگ، شیر ءَ پہ منی کشگ ءَ لانک بستگ۔ روباہ ءَ گوشت، بے سدے مہ بئے، آئی ءَ تئی گوش دیر کتگ انت داں تاج ءَ تئی سرا بدنت۔ بیا پدا رویں۔ چہ اے گپ ءَ ہر ہیرماد بوت ءُ آ پدا شت۔ شیر ءَ پدا ہر ءِ سرا ارش کت ءُ اے بری آئی ءِ لٹکی سست۔ ہر پدا جست۔ گوں روباہ ءَ گوشتی، تو دروگ بندگ ءَ ات ئے، اے بری شیر ءَ منی لٹک سستہ۔ روباہ ءَ گوشت، آئی ءَ تئی لٹک سستگ، بس اے ہاترا داں تو بادشاہی تخت ءِ چک ءَ آرامی ءَ نشت کت بکن ئے۔ بیا منی ہمراہی ءَ۔ روباہ ءَ ہر پدا شیر ءِ کرا روگ ءَ رازیگ کت۔ اے رندا شیر ءَ ہر ءِ گٹ گپت ءُ کشت۔ شیر ءَ روباہ ہگم دات، پہ ہر ءِ پدا واترینگ ءُ آرگ ءَ ترا سک شاباش ایں۔ نی برو ہرا پوست ءُ جون بکن ءُ اشی ءِ مجگ، دل، جگر ءُ پپاں پہ من بیار۔ روباہ ءَ ہر ءِ پوست جت، آئی ءَ ہر ءِ سر ءِ مجگ وت وارتاں۔ پپ، دل ءُ جگر پہ شیر ءَ برتاں۔ شیر زہر گپت ءُ جستی کت، اشی ءِ مجگ کجا؟ روباہ ءَ جواب دات، اشی ءِ سرا مجگ ءِ جند مان نہ بیتگ منی بادشاہ۔ اگاں اشی ءَ مجگ مان بیتیں، گڑا اے وتی لٹک ءُ گوشانی ببا دئیگ ءَ رند ہم دومی سیمی رند ءَ تئی کرا نیاتکگ ات واجہ۔ شیر ءَ گوشت، اے تئی راستاں۔